منا امتیاز نذیر احمد، نو منتخب کونسلر بخشی کالونی ءِ۔ اے ساعت است کہ من پبلک ہیلتھ آفیس ءَ موجود آں۔ ادا بقش من گندگا اے ویڈیو کلپ ءِ توکا کہ ادا کس موجود نہ ایں ادا۔ اے ساعت ءَ مارا دو ہفتگی بھی است کہ سلمان او سی آر اے مارا ایشا بڈے کے سرا داشتا۔ اے ما رابطہ کتگا کہ ڈبل جوائنٹ ءِ مسئلہ ایں، منا گوشتگی تی کہ ڈبل جوائنٹ ءِ مسئلہ ایں۔ ہفتگی ءَ برد ایں شما کراچی ءَ استیں کہ لوٹائینتا، لوٹائینگ ءَ داتا، یعنی کہ آرڈر داتا، اشاں استیں کہ اے روان دنتی۔ مرچی پدا اے دفتر ءَ ما اتکگاں، ادا بھی کس موجود نہیں۔ اور پدا اے دفتر والانی مطابق، یعنی کہ اے ڈبل جوائنٹ انگت تک اشاں آرڈر نہ داتا۔ اے پبلک ہیلتھ استیں کہ پبلک ہیلتھ ءِ حال ایں۔ دومی محلہ ءِ مردم داری کہ من کونسلر آں ایریا ءِ، مردم منا استیں کہ فون کناں کہ اے آپ ءِ مسئلہ ایں۔ تقریباً مرچی 20 یا 18 روچ بھی بگندے برز ایں۔ انگت تک آپ ءِ نظام خراب ایں۔ انگت تک ڈبل جوائنٹ شر کنگ نہ بیت انگت تک۔ من ویڈیو ءِ توکا اے پیغام دیگ لوٹاں کہ وتی قبلہ درست بکنے۔ اور اشانی یک دومی گپ اش انت کہ اشانی یک والمین دارگ نہ بی۔ اے وتارا انچو وتارا بلائیں برز کناں پورا و صاحب ہمیش انت۔ نی اشاں گوشے کہ بھی آپ ءِ مسئلہ ایں، اے مثال کے طور پر یک ہفتگے بعد یک وارڈ نمبر بھی آپ دیگ ءِ۔ اے ہفتگ گوست، دومی ہفتگ سے یاد کہ آپ دیگ ءِ ٹیم بیت، دومی ہفتگ آپ نہ رست۔ تقریباً دو ہفتگ ءَ چہ ما 10، 15 روچ بعد آپ ادا بچا مسئلہ چیزی بیتے۔ نو بایدگیں لین مین ءِ ہمے ذمہ داری ایں کہ ما انچو روچیں آپ نہ داتا، مسئلہ مئے نیمگا چہ بیتا، باید 2 گھنٹہ پیسرا 2 گھنٹہ داتگے، تو لہذا 3 گھنٹہ، 3 گھنٹہ و نیم یا 4 گھنٹہ بداں۔ اے وسریں استیں کہ بحران پیدا کنگ لوٹگاں۔ برائے کرم وتی قبلہ درست بکنے۔ ما دو روچے استیں کہ مہلت دیگاں، اے صحیح بیت و ٹھیک، صحیح نہ بیت، ما پوریں استیں کہ پبلک ءِ کاراں، اے وتی ادا دفتر توکا نندارناں، رندا استیں کہ ذمہ دار شما تے۔